أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أدعوك يا سيدي بلسان قد أخرسه ذنبه. إمام سجاد عليه السلام في يقبز دعاء أبو حمزة الثمالين كسل ملت لني غوبان أسيريكا دعاء بد زبان پوي زريكا دلچي زريكا कि गुनाह कुनिस दिलची उशकंडिक बसियोतां रब्बी उनाजीका बिकल्बिन कद औबकहु जुर्मु लेंगी परवरदिगार ngasiarang la munajat bed desni pui zarika कि गुनाह कुनिस दिसनी pu halak basiyotaं أدعوك يا ربي راهبا راغبا راجيا خائفا از دعا بد يرشد يانوغنا يريكنا دعا بد لپروردگارا جسمي حالت يانوغ جغرديان سي حالت يانوغ اميد حالت يانوغ دو دي مدلب امام اس بيان بد إذا رأيت مولاي ذنوبي فزعت لني غوبا نامي سانغاني غنا كنت من جيكسيت وإذا رأيت كرمك تمعت لكن پروردگار نامي سانغ يري كرم پنزنگ پتو منا على جغرديان شد فإن عفوت فخير راحم اگر يرسنا لمعاف بنا يرن بهترين رحم بكن زادين وإن عذبت فغير ظالم تاگر يرسنا لعذاب كتبنا رقنا يرن بهترين عدالت بكن زادين ظلم بكن مين يعني ندي مستحقين حجتي يا الله في جرأتي على مسألتك مع إتياني ما تكره جودك وكرمك خدایا ngas جرأت بس يريكنا سؤال بايد پو در حال کی ngas हमेशा यरी मिरन मिलसुन मल्लक्यों एंदुक से नसंग यरी कना सवाल बेंगी जुरअति बहाना पू यरी जूद न करम पुइन यरी जंग पुइन दियोंगा लथोंगेत وعدتي في شدتي مع قلة حيائي رأفتك ورحمتك دونني سختي جقن يانوغني زخيرپو در حال کی يران بر لحيا متنچيك يري شفقت پن يري رحمت پوين پروردگارا وقد رجوت ألا تخيب بين ذين وذين منيتي خدایا على امید یود يرسنا امید می بعدين اسكوي بر پیانوگ ني آرزو کن ني امید کن نا امید می با لهذا فحقق رجائي پروردگارا ني امید کن لا يرس محقق شزد بوس واسمع دعائي دعاكن يرسنيون يا خير من دعاه داع لبهترين دي ذات پو كي دعا بكن كنيس دي ذات پوش ديان نگن دعا بتن وأفضل من رجاه راج لبهترين دي ذات پو كي امید جكن كنيس دي ذات پوي كن امید جغتن عدم يا سيدي أملي لني غوباني سامباون من چغيود وساء عملي لكن عمل كن يرسق بيود فأعطني من عفوك بمقدار عملي يري الشزد بوس يري عفو نكرمش ديانوك نني سم بحساب ني أميد حساب ولا تؤاخذني بأسوأ عملي پروردگارا نیر سوق عمل کنی که یرز حساب و کتاب مبوس
فإن كرمك يجل عن مجازات المذنبين. چیز اسنا یری کرم پونا زنگ پوچھوین گناهگار کن لحساب و کتاب باید پیشتیان مجازات باید پیشتیان سزا تن میشیدیان نگنا یری کرم پوچھوین. وحلمك يكبر عن مكافات المقصرين. پروردگارا یری هلمپو یری تیغلوکس پوچھوین تقصیر بکن کن مقابل باید پیشیدیان نگنا حساب و کتاب باید پیشیدیان نگنا. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم والعن أعداءهم أجمعين.